الجناحي ده الجناحي واي وانا عبقرصون جناحي جيجا نعصي دغمي ابا اي ورن حالتك ورن في انا با الحمد لله عافيتك ما شاء الله والله ها انت كفديسي ابا وحي راسك اقرسنا غورغا بوقي ستريس ما حابو خولا الروم نودو يا ميل خن وافد دا وقف بلا ادم فديسن كرينه ها با غورغا بربلم ايغي هيستا فاميليغي لما جوغما نو جامعنا نو ديتا كورسو ودبيسي بربلم غورغا فاميليغي لما جو غورغا ستريس بناك اسكو سو نفسا دا واسكو سو اقرسو ماشي انا وحكو اقرسني حالده دا انا سوده اركن الروبا كسو تتفقوا يا ها ولا محل سمينا هي دوني حالكي سوا اوكي هذا ميلا جوكت مي 600 استرس غورغا بوق بربلم ما انت انا سغاش كل وود كان مكو قناعسنت انا اني اللي جوكتي با ها دا يغ في عنت فهمك دا ال نولهي او كل نولانا اوكي اف 3 ادغن هي اي ام او كسغايا بورسدا سو قاده ميل كو تالو هي هي ابا تلكنا حواي والله حبده ما انت ان سو اركله كنا الان ما باهان كرتبو ميل جوكتنا ما وان كرت قفصا او قرح بدن لكن نيرو واخ ولبا لو اركا gabadhaas walaal dhurufa kama qotay laakin waa naag shidan aan ku dhahay habad kibrigi iyo habad waxaan ku dhabay is anfacay maestir laakin waxa waaye habad kaas aan ku qabanaa insha Allah adey oo ana garna waxaan sameeynaa walaal dhurufa ya yaa way dewa dimiya saagal baa u furin yahay حالت كبر غير با سو دغو غري وا كان باق اسك بخي بسم الله ادو سان او تالو ميل ان ما باهن كرتيد بم فهمت هذه اسمها يا ثانك يو با باق ولا حريني ناغا جوقت غري وا ان فهمت حفديسه من شافديسه اسمرتين غري وحا كو داي غري واي كل الابسدا ربتا او دخمي كرتا ما فهمت thank you but guys so do so kuma ha meeshan horta dadka joogan kala badii waxa way wajib walba waa kala kulmay laakin dib ma laha magaalka anaa ku shidaa ma fahanta meela joogtana ma waayna gurigaana ito gurigaaga amal ina ka dhigtidaar waan fahanta marka baa soo dhawo insha Allah waduma ha smartenin gabar qurux badan aad tahay waxa ku dhaa kugu ma fiirsan kari waxyaalaha qaar ma fahanta meeshi aad fadhido wallahi ma kan ka soo tagaan ku dhahay daraad laba habeen oo inaya ku dhahay fahamta waa ma baa dadka dhan sumin ma han ma dadka qaar aan laga helin midas aad iyo aad baayo ee ha ismarteen guri gurigaaga waa hadda ani ciyaal ma ii joogan laakin mar dhawaa aroose laakin magaalka anay ii shidan taan ku dhahay fahamta dadka dibadaha jiraan rag waxa jira dibadaha jiraan ma wado oo waxa ku dhawaa ku kala kicinaa kal iyo laabsi ala sida jacish aan magaalada oo gashab dhabaneen fahamta magaalka ada iska leh gurigaana iska joogey haday wixii warna aan la iga sugeen fahamta ninkii shaam ahaana waa soo caga dhigtay magaalada Nairobi buu soo caga dhigtay baashaal iyo jawi degan in la jabaa loo baahan yahay waa gartay adiga tree ku soo daalay oo la socdaa ma fahantay marka qoftiina waa waayay aan ilaado qof yahay laba baby oo macaan ka xiran oo diyaari sanaca oo wada jabno joodigna wada qaadano waa iska ayaa ka hafad iska bashaal seen bibidi qotina waa walaa hello habu fursi aan walu waa ha heshe ana yar walaa waxba waa yar mashquula warkasi walaa waa fiican ma sha Allah xaalad ka wara walaa jeeg waa ay ku dhig aha aniga iyo nin saaxiibkay oo caawi ii imaanayo marmina wada jabna ma garat aad iyo aad de hawshaada qabso iska kuma dhigi karee war xal isku day laba ku hayaan baan daay ee laa billahi ana karamad ba tana karamad ku jooga boo ya ana karamad ba tawa ku hayaa ina yar ma garat aha ayno awde iyo horlaynta kugu aqaanay area laga heli jiray diyaari xabad waxa ku hayaa ku dhawrta waa la kala daran yahay shan baan daay hey laakin tuu aad ka sii xad jirto walaa billahi aan dheera laa ma hawa macquul maahe markiina ku kala kicin magaalka waxa uu noolahay u joognaysaa ninka meeshaana ku duugan ma wado laan dheera laa ma walaa ma xilayba taa ku hayaa ma garat sadke braderki asoo qabanade oo shamay
شوف الحمد لله في عنا أيور كرسة فك على دينا في عنا والله ما شاء الله دال وحبنا دال صومري الحمد لله دوان نستنى لك هذه همرة نبتري معها لكن نو مقالة فاسنا مقالة قرصة معها أوكاس أضيب أنا سوق بيتم سور رئيسة لقربي وديال قرشة برايسة عاوك وقوطة لقالي فرتك حرنيو لذي حتى ولكن ما قلت نيو عاو عجبنا سي رقوة وينو معقولة دي سي واي سي واي وعجبنا ما قلت أحب أدر والكان أوعي لابا هبلوضة معين وكال إسكارك وفرتك حرن من لو كينا يا دي هلا نينو نو دياري نيو ما قلت نروى جامعة بوكت أديك والله جامعة أبع أنا كهلين ملاحظ أنا عام حالي ساحب وجبنا أديك إنا دلنتا كوك هدي ساترى ووف اللي دي أدوح كنا نقطة بابا نقطة نارو بحي مساجي والله أبا نوع يدو عشرين ساكودي وروحهم كور مساج راحوا باشال جوفي دكان كارس كارنيو نبح لو ماها وحن العرو ولا مغل دي صوتها ديار صح هدي هات برتيارة نيو كودي اي برحنين برا ديارة نعو برح دينا جوان التيارة يا ساحب ووعايا أبيدا كريقا يالا ودقيق مقانا ساكورنيو انت قوكا كم غنى ذاك التراش نيو حلي قضي بحلو ببحايا إلا وحايد نين معناها تربح كهجاي نين نغضان إيمان ملح إلا إيمان السماع دير ستا دير ساعك دير ملح إلا إيمان السماع سواء إن لو كنت قيم ويالي سودي والفاسيين ما طب برحار إلا قوكا كلي أسكد دقام الفانتي أتي نوحبي وح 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 ببسي نيو نوال بي نوال بي وقت يسبرا عن فانت وربع أجيال أجيال ودير بس وانا عبقرصون كنا حين جيجا نعصي دغمين أغنجو كهو دي ودي سوري اكتمات انك سوغاينا ديري يا لفتقا ايوا ديار سوى عرر دينا ديري سوى عرر سوى عرر نوين مسؤولة لجهو هيدا عيارتي قول واي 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 هاي سوى عرر بلاي اركتا اسد اركتا واكلا والله ونهج لو ما ونهج لو ما وقد قلت تسارين دي اتبع لك اقل حولينا اه ارتيج توس كاغن اقوط ساقل الظلميو واحد وانا ايوا هولي ايوا نيوان فاين تلقنا حواري وانا عبقرصون كنا حين قيقة نعصي دغمين موديا تلقنا حي تلقنا حواري والنور سيئ نبنغو هبسدي والنبركو يالنولوشي بلشدا قمنا الصبح بيه النقدين هرمود تلقنا حي تلقنا حواري اي قنجة؟ في عنا بوساطة يا حولا ما شاء الله اطول ايوكا دميسي وكسية ها والله والك مجدين اي ما شاء الله قبلي واقفو نام فانت اي واها يا ادى نوار كام فانت سيك لوكا سيجي يا اي سوري والله ما شاء الله اي باشار ساعة مقال سيك اوين ما يوحل بكر اوكا ام فانت على سؤال وحي ايد دجد اي ديار ام بسيكو فرنكو سمع ها ثلاثة ولا ساعة إن شاء الله وانا قصي وحبان عين وحبان عين واني من كمرا نحاريس إسلام نحاريس إسلام نانا يسحن بين السبكو بحشيني لقنا حي لقنا حواي قلت سوري وانا سمرتيانينا نقام وصاحبك وحلي الشام وصاحبتي دي أمريكا مرتبو إنوي هاي وكاس شام قبلنا وأصحابته كل شيء عن فانت ما كده يدرس مدين مشان قبل كرحم بعكيل ساكودي إيه أوه يا بنا هذا سكوا قرر الله هذا جسكو حاجة يا سمرتيانين بد بد قاطع قرر الله هذا وين قال سبنا هاي لكن أنت بدل تقرا إيه بديك عيارة بديك ها بديك تك عيارة كنت بديك توبة أنا ساكودي إيه بكسر إيه بديك أنا مكان صاحبي ديرانا تقابشا سود ويسا مرحبين دعم فرن جوي دقن وكوكا ساعة طلب جو انا بس قرنا شام انا بدي اقول كي يسي ادايا انفانت باش اعزمني انا فرحة يا سودي ادايا بس كل انا نيو وكاس انت عين كبير اكرم رمضان سوغا يا بي اي حال دو حنت ادايا شو بحرين وحبان عين وحبان عين واني من كمر النحاريس اسلان سودي وين تحرق وشان بقى على بيزا دي بكوف احسن عاوان اي ما دفاتي انا يا عبيبا كده حقو شاكي سنة انا مو برحي كده وبينا لقا ساحي معنا
وانا قصيو وحبا نعين وحبا نعين واني من كمبر نحاريس إسلام نحاريس إسلام نانا يسحن بين السبكو بحشيني لقنا حي لقنا حواي وانا عبقرصون كنا حين قيقة نعصي دغمين موديا لقنا حي لقنا حواي أورب سودوهتي مدوها ما قاعد هراك وشيء وعشان حاكم هذا مريكة كم فانتي هل كان حاوم على بشار اليوم خلاص كم هذي أسد أسد صاحبنا نعم فانتي حاجة أسد وحيق حل ليري إنه يروح بدو إماجري أنا مركو جهرسي فانتي مركد سود واس مرتين وبشار لنا كل حقت واحد سايت وحكاه مرد عين فانتي حال قصف الدعاء بالك من الجلسة ها نحورا انا احب الوذي مليه احب الوذي مليه ما حكى ودا احب الوذي مليه ها مقيل بلود مليه بلود مليه ها احب ارض ياها واحب ارتجا معها نتا يسترك يقول لي يا كجراء احب الوذي مليه يعني ما افهم الا هذا انت سوحه بالقوه بس الشيقين احب الوذي الشيقين ها وات أنا أنا حاسو جاي يقف إلى قيل يسوع إلى باشال يسوع إلى سيحان يسوع معناه يقف أرضية أو فم البراء يعني كل ما فهم شيء كده كله إيش واحد ما كويس تادي واحد ما جرب أنا أبو حنا يقف أرضية أو هاي الجامعة دكتور آه قرر إيه بصر كي قدام بيا كتير فم اللي جي لما نقولي اللي رأوا تسجوا كل اللي جي ملعب فم اللي حاضي أو يقف يقف قاع ملعب المال كنتي أدى أقي راضي قفت على جوكتد أقصص أمليت لكن ما هنقف ونكسر قفت على جوكتد بحرر لا ده لأن جرت دي بدك كي ما له هل كان أقوم هذا إنه كقيلان كباشالان قبلها أنت بدنا لا تنتو بحرر لا ده هي بحي هل كان كوك أنت أنا وحيد هاي إن عدي العكو وهشو أصحان كو ميسن كينين وحيد فهم أنت أملينا وأنا أقول لك أنا أمروكتي لفوكو هاستو. مرة بقبر شرف لا باتاي، قبر يرى أرضية باتاي. قبر يرى حد سوكر يسوى أردن باتاي، ما فهمتي. مستقبل كاغنى هالي مرة. قفنا حارس له، أنت بدل بالآد يكون حارس تاهي. أصحاب أكو سمعنا، لكن وحكوش يا جنى قاعدين كرتيسكوتي. قبر دا ألج وقتي، قبي أهم بوكي غوريسا. جامعة دا أنا كاشو باي العكت، أنت كودي من. قال كريسو العقد سنة أنا كابي حنايو أنت جامعتها كدمن أنت مستقبل كذي لنا ست أنا كفالة قاضيو وحو بهدين أنا كسينا شو بينك وحو البنا أنا ديارو إيه لكن واحد دم بحسمين هوا لو كبريا هوا لو كوجينا دم بنا هيرين واحد في عندهم لنا يعني قفت أنا سبتك وحيصو قاضى ولا لك هوا إذا عبها دلنا أكلته ما كوا عاونا يعني mana umaleeyeen gabdhaha Nairobi joogo in sida loola dhaqmo mana umaleeyeen dhanyarta dibadda jirto in gabdhaha habkan loo dhaqmaan waa markii ugu horeysay aan halkan imaade aniga kula hadlay ma qayilo waa habeeg ugu horeysay aan qayilo waxa qayil dadkan iyo waxan la isiyo waxa ay tahay in la istuso in halkan laga helay gabdhaha aad u qurux badan oo sida rab laga jeelanayo wax kasto kugu dhacayna waqtiga ahayd laakiin wili waqtigu waa haysta
مستقبل كأجي آية حاجة دم كيف فكر وأنا ما حسنتها العيال نقصينا يا نقصيها بدنه خفت سوتك جناحي ترك الناحي واي نولول إنان هلاي نودي ديان نودي ديان نحلي إيو قولي نغو بيريان نغو بيريان وانا قصيو وحبان نحين وحبان نحين واني من كمارا نحاريس إسلام نحاريس إسلام نانا يسحن بين السبكو بحشيني لقناحي لقناحي واي وانا عبقرصون كناحين قيقا نعصي دغمين موديا لقناحي أرنت عاوى لكم وحا يسوي حسوسي سي إنا نحي آبا عرور له أينو أجوكتو قبر سيريتا قروح ذو بادن قول كان أركيسان عاوى وحا رواكو سمين كري لكن دمير كيغا ما أوسن أوغلانين سببتو أه مجعل قبر ديدا إن الحميجا سيدان او إلالين يا قبر ديدا با وحا او إلالين يا شرفتا قبرها سوماليين ما أبوذو إنان أغفا إيديستو دروف تهيستا قبرداس رقا سوماليين اي قربها كإيمانيا اي ودلعاقها كنا فانيو اي حالكن او إيمانيا إن اي كتنتان حكا فيرسدينو inta badan waxay ka faa'iideysanayaan duruufta heesato gabadha raga aan kamid ka ahay waxaan kula dardaarmayaa in ay fiiriyaan gabadha duruufta heesato wax u awoodaan waxay u baahan tahay in ay siiyaan waxa ila qurux badan intaad kaga faa'iideysan lahayd dhibaatada iyo duruufta heesato inaad caawiso oo waxaad ku tari karto aad ku darto oo aad ka ilaalisid dhibka ay ku jirto sababtuna waxay tahay gabar ayaa kula dhalatay way ku dhashay wax walbeena ku tahay waana dhali doota hadii aadan dhalin waana dhashay sida aad u jeceshahay walaasha iyo gabadhaada in lagu ilaaliyo oo aad ugu taxadirto sidaas oo kale ugu taxadir gabadha kale ee walaashaada ah ee duruufta heesato asxaabta waxaad mar walba sahan 24 aad kala socon doontaan filimo wacyigelin ah oo aad idin xiiso gelin doono isku daya in aad mar walba adigana la socotaan gacmo furan ayaana filimo aad ka heshaan inuu soo sameeyo doona aad baa u maasantihin one love.